المهم تخسر المروك من الاخر. Voilà، واحد ما يطيحك، واحد ما يطيحك. انا l'essentiel، سامحوني خاوتي، انا عندي درك شغلي تخسر المروك، دوك تربح فرنسا، تربح اسرائيل، يربح ما على باليش ولا يروحوا. انا المهم تخسر المروك. دوك انا المروكي ما يجيش يلعب لي على اعصابي. انا دوك تولي اسرائيل والمروك، تحيا اسرائيل. Ça va، لازم يلحق لهم هذا ال message. هذه هي من الاخر. الخبر حلو. في دولة عربية توصل إلى نصف النهائي في المونديال كأس العالم 2022، صحيح؟ بقطر. بقطر، نعم. هذا خبر حلو. هيدا.